بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، کرپشن صوبہ ءِ مستریں جیڑہ اِنت، کم گواجناں ابید پی ایس ڈی پی جوڑ کنگ بیت ءُ اے سال ءَ 100 درسد بجٹ منصوبانی سرا ہرچ ءُ درچ کنگ ءِ کوشست کنگ بیت۔ بلوچستان ءَ ناشرکاری ءَ ہم مدام ایر جناں۔ نوک گچین بوتگیں ایم پی اے صوبائی وزیر علی حسن زہری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سروزیر بلوچستان ءِ دیمروی ءِ واستہ سنجیدہ نہ اِنت۔ حب ءِ دیمروی ءِ واستہ بلوچستان ءِ سروزیر ءَ صد رند ءَ گوشتگ کہ ہچ فنڈنگ دیگ نہ بیتگ۔ دیمروی ءِ کارانی واستہ سروزیر ءَ ایوک ءَ 3 کروڑ کلدار داتگ۔ احوالکار ءِ یک جستے ءِ پسہ ءَ ایم پی اے صوبائی وزیر علی حسن زہری ءَ گوشتگ، بلوچستان ءِ سروزیر ءَ من باز براں گوشتگ کہ بلوچستان ءَ بینکی پچ کنگ بہ بیت۔ جماعت اسلامی بلوچستان ءِ امیر ءُ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ صوبہ ءَ ایوک ءَ ناشرکار ءُ منشیات فروش آزاد اَنت، اے درستانی سرا بندش اِنت۔ بلوچستان ءَ بیگواہیں مردمانی جیڑہ سنگین اِنت۔ 26 دسمبر 2022 ءَ گوادر ءَ پیسریگیں سروزیر عبدالقدوس بزنجو ءِ گوشگ ءِ سرا مئے کارکنانی سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ ما ٹرالر مافیا ءُ منشیات ءِ ہلاف ءَ پیسرا توار چست کتگ، دیمترا ہم توار چست کنیں۔ نصیر آباد ءِ بازیں دمگ ءَ محکمہ پبلک ہیلتھ مہلوک ءَ ورگ ءِ ساپیں آپ پجارینگ ءَ بے سوب اِنت۔ مہلوک ورگ ءِ واستہ ساپیں آپ بہا زورگ ءَ لاچار اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کروڑ کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ واٹر سپلائی جوڑ کنگ باں، بلے مہلوک ءَ جوانیں آسراتی نہ رسیت۔ خضدار ءِ دمگ وڈھ ءَ گدان ہوٹل ءِ کوٹی ءَ سلنڈر تراکی بوتگ۔ تراک ءِ آسرا یک مردمے بیران، چشکہ یکے ٹپی بوتگ، آ کہ وڈھ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ بیران بوتگیں نقیب اللہ کوئٹہ ءَ چہ سیادی داری، ویل ءَ ٹپی بوتگیں مردک ءِ پجار راحت ءِ نام ءَ چہ بوتگ، آ کہ پشاور ءَ چہ سیادی داری۔ اوستہ محمد ءَ جناح روڈ ءِ سرا تیرگواری ءَ یک مردمے سک ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں مردم پجار عطا شیر محمد ءِ نام ءَ بوتگ، آ کہ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ بنداتی طبی کمک دیگ ءَ پد آ لاڑکانہ ءَ ریفر کنگ بیتگ۔ ویل ءَ پد پولیس ءَ ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ کراچی ءِ دمگ سہراب گوٹھ ٹاؤن ءِ جتائیں دمگاں گیس ءِ باز تنگی، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی دیمپان اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سارتی بندات بوگ ءَ گوں دمگ ءَ گیس بیگواہ بیت۔ ما گران نہادیں ایل پی جی بہا زورگ ءُ کارمرز کنگ ءَ لاچار ایں۔ کراچی ءِ دمگ شاہ لطیف ٹاؤن ءَ زمستان بندات بوگ ءَ گوں ماہیگ ءِ زرت ءُ زیر گیش بوتگ۔ سارتی موسم ءَ مہلوک ماہیگ شوق ءِ سرا وراں، چونہا زمستان ءَ ماہیگ ءِ کارمرز ہم گیش بیت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءِ گوشگ اِنت کہ ما ٹیکس سسٹم ءِ مستقل بن ءَ گہتر کنگ ءَ ایں۔ اصلاحاتی ایجنڈا ءَ ٹیکسیشن ارزشت باز اِنت، گران نہادی گرودار کنگ ءِ واستہ گامگیج زورگ ءَ ایں۔ ٹیکس دیوکانی بار ءِ کم کنگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ پاکستان تحریک انصاف ءِ رہشون ءُ سینیٹ ءِ اپوزیشن لیڈر شبلی فراز ءَ گوشتگ، 26می آئینی ترمیم ءَ چہ مارا اختلاف ایں، بلے اے لوٹ ءَ چہ کشتگ۔ بندیگانی رہائی، 9 مئی ءُ 26 نومبر ءِ کمیشن جوڑ کنگ مئے لوٹانی تہا ہوار ایں۔ وہدے پلگاری گچین کاری بی گڑا جیڑہ گیش ءُ گیوار باں۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ، افغانستان ءِ امن ءُ ایمنی مئے ترجیح۔ افغانستان پاکستان ءِ خارجہ پالیسی ءَ باز ارزشت داری۔ ما نہ لوٹیں کہ ناشرکار افغان سرزمین ءَ پاکستان ءِ ناشرکاری ءِ واستہ کارمرز بکناں۔ I S P R ءِ ردا 9 مئی ءِ ویل ءَ ہواریں گیش 60 مجرماں فیلڈ جنرل کورٹ مارشل ءَ سزا گوشدارگ بوتگ۔ جناح ہاؤس ارش ءَ ہواریں حسان خان نیازی ولد حفیظ اللہ نیازی ءَ 10 سال قید بامشقت سزا گوشدارگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ بانی پی ٹی I ءَ اے گپ تسلیم کتگ کہ حکومت ءَ دیوالیہ بوتگیں معیشت سنبھالتگ، حکومت ءَ دیوالیہ بوتگیں معیشت گہتر کتہ۔ احوالکار ءِ جست ءِ سرا آئی ءَ گیش گوشتہ کہ معیشت ءِ مھکمی چہ دیوالیہ ءَ چہ رکینگ بوتہ، بلے تنیگت ءَ ہچ وڑیں دیمروی نہ بوتہ۔ کراچی بار کونسل ءَ 26می آئینی ترمیم ءَ سپریم کورٹ ءَ چیلنج کنان ءَ ایشی ءَ کالعدم قرار دیگ ءِ دزبندی کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا کراچی بار کونسل ءَ سپریم کورٹ ءَ 26می آئینی ترمیم ءِ ہلاپ وکیل فیصل صدیقی ءِ وسیلہ ءَ درخواست درج کنگ بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ گوشگ انت کہ روکیں سال ءَ دری سرمایہ کاری ءِ گیشی بوتگ۔ روکیں سال ءِ 11 ماہانی تہا دری سرمایہ کاری 11.58 درسد گیش بوتگ۔ اسٹیٹ بینک ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں حساب ءُ داد ءِ ردا جنوری ءَ چہ نومبر 2024 ءِ نیام ءَ دری سرمایہ کاری ءِ حجم 2.05 ارب ڈالر بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ محکمہ بلدیات ءُ دیہی دیمروی ءِ چار ءُ ٹپاسی دیوان بیتگ۔ دیوان ءَ محکمہ ءِ کارپدانی سرا تفصیلی بریفنگ دیگ بیتگ۔ سروزیر ءَ لوکل گورنمنٹ ریگولیشنز ءَ یک ماہ ءِ وہد ءِ تہا گڈی دروشم دیگ ءِ ہدایت داتگ۔